جی، بسم اللہ الرحمن الرحیم۔ تکنے آلے سارے دوستاں کی السلام علیکم۔ پچھلے سال نی طرح ایک باری پھر الحمدللہ گرین فیض پور شریف ٹیم ایک باری پھر ساری کٹھی ہوئی ہے۔ لاسٹ ایئر جولائی چ شروع کیتا سی اساں گرین فیض پور شریف نا پروجیکٹ، اور الحمدللہ پچھلے سال تو بعد پورا سال اس کی مکمل کرنے تو بعد دوبارہ اس سال جولائی چ اساں شجرکاری نی مہم ہے جڑا اس نا دوبارہ آغاز کری رہے ہیں۔ اور خوشی نی گل یہ ہے کہ اس دفعہ ساڑے نال بہت سارے بزرگ بھی موجود ہیں، ماسٹر محمود صاحب ہیں، رائے زمان صاحب ہیں، راجہ نیاز صاحب، اپنا باؤ پرویز صاحب، اس تو بعد جناب چوہدری ریاست صاحب ہیں، راسف صاحب، مسکین بھولا صاحب، اپنا جناب چیمہ صاحب ہوئی گئے، اکرام صاحب، راجہ علی اصغر صاحب، باقی سنگی ساتھی سارے جناب نال ہاں۔ اور اس دفعہ انہاں بزرگاں بھی جناب ساڑے نال گرین فیض پور شریف ٹیم وچ پچھلے سال بھی نال سن اور اس دفعہ بھی نال ہن۔ اور انشاءاللہ جناب جڑی اے تالاب کمیٹی بنائی رہے، او تالاب کمیٹی بھی جناب ساڑے نال ہے۔ اور تالاب کمیٹی نے حوالے نال او ایک علیحدہ چلو ویڈیو تساں نال شیئر کرساں۔ فی الحال یہ ہے کہ گرین فیض پور شریف ٹیم ہے، انشاءاللہ شروع ہوئی ہے۔ اور پہلا جڑا پروجیکٹ ہے ساڑا، او اساں کری رہے ہیں 100 درخت نال، جڑا اساں فیض پور شریف تو شروع کرنا اور انشاءاللہ اساں کھنڈا موڑ تک جانا ہے۔ اس حوالے نال مزید اکرام صاحب تے مزید جڑا اگر کوئی سنگی دوست گل کرنا چاہنے تے جناب۔ جی۔ نہیں، اساں کی خود ہے، بس ٹھیک ہی ہے۔ سارے بزرگاں کی تالاب کمیٹی نے حوالے نال بڑی اچھی گل ہوئی گئی ہے کہ سارے بزرگ حضرات اس میں انٹرسٹڈ نہیں سی اس ایریے وچ۔ اساں یہ چیز انہاں واسطے کری سکنے ہاں کہ جو بھی اساں دی ڈیوٹی لاسن اس ایریے کی خوبصورت بنانے واسطے، شجرکاری کرنی ہے، اس نی تالاب نی صفائی کرنی ہے یا جو بھی مہم ہے، انشاءاللہ تعالیٰ مقصد ساریاں نا یہی ہے کہ اپنے علاقے کی خوبصورت بنانا۔ اور اساں سارے ملی جلی تے تالاب کمیٹی ہوئے، گرین فیض پور ہوئے، اور سکولاں دی کمیٹی ہوئے، اپنے یونین کونسل دی جو بھی ہے اچھی چیز، اس نے وچ اساں نال ہاں۔ اساں اس نے نال ہاں۔ مزید اس حوالے نال ماسٹر محمود صاحب۔ ماسٹر صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سارے سنگی میلے کی محبت برا سلام۔ اے کمیٹی نے مقصد ہے کہ پہلے تے شجرکاری سی، پھر اس تو بعد اطلاع نہ ہر بندہ گل کرنا کہ یہ اطلاع کہ زیادہ سے ہر روز اس کی کلوز کرنے نے، کلوز کرنے نے، جو کچرا، جو گند ہے سٹنے نے، کوئی بندہ نہیں بولنا۔ سب اتھے رہنے نے، ایک دوے نے منہ دے تکنے۔ سب تو پہلے میں ہاں، جیڑا بھی ماڑا ڈیوٹی لاسو، انشاءاللہ تعالیٰ میں بھرپور طریقے نال ایمانداری نال ساتھ دیساں۔ بے ایمان آدمی کی میں نہیں مننا، کوئی شامل نہ کرے، میں اج بانا ہے۔ بالکل صحیح۔ تے اے تلا جانا سارے نا، اے اہل دے نا، اے کسے نی وراثت نہیں کلے نہیں۔ کتنی بار فیصلے ہو چکے نا، پھر منافقت کرنے نا۔ تے اس لیے میں سارے فرشتہ جی، سارے سنگی میں شکریہ ادا کرنا جی اج کٹھے ہوئے ہو۔ کوئی کسے کی نہیں مشکوک نہ اے بندہ شامل کریا ہے، جڑا منافقت کریا، ادھر ہور بائے تے ادھر ہور بائے۔ انشاءاللہ تساں سارے ساتھی ساتھ دیو، کوئی کم نہیں رہی سکنا جڑا ساتھ نہ دیو تے۔ تالاب نے حوالے نال جڑی تالاب کمیٹی آ، جڑے بڑے تساں بیٹھے ہو، تساں سارے ہو جناب، مل کے آپ ڈیسائیڈ کرنا چاہیے۔ ریاست صاحب، اگر تساں کوئی بانا چاہنے ہو جناب۔ نہیں، ٹھیک ہے، جو کچھ ماسٹر صاحب نے بایا، بالکل ٹھیک بایا۔ تے انشاءاللہ، انشاءاللہ اساں نی تمنا یہی ہے کہ تالاب نے ارد گرد خوبصورتی ہوئے، صفائی ہوئے، اور پانی جیڑا نا اللہ نی بے زبان مخلوق ہے جیڑی، او پانی پیے۔ تے باقی جیڑا اے ہے میدان ہے، اسی اساں جلوانی شکل دینی ہے۔ تے شجرکاری اس طرح کرنی ہے کہ اے متاثر نہ کرن۔ بالکل پانی جیڑا نا تھرو آنا رہے۔ بالکل جی، شجرکاری کرنا انشاءاللہ ساڑا کم ہے۔ باقی تالاب نے حوالے نال جڑے اہم فیصلے نے، تساں بزرگاں کرنے نے، ملی جلی کے آپس وچ کرنے نے۔ کوشش یہ کرساں کہ گرین فیض پور شریف جڑا اساں پچھلے سال جڑی چیز گھنی کے لے کے مشن گئے ساں، اس کی اگے مزید بڑھاساں۔ اور تالاب نے حوالے نال تساں بڑیاں نا جتنا کوئی فیصلہ، جڑا بھی کوئی رضا، سر میری گل سنی لو۔ تالاب نے حوالے نال جڑا تساں ساڑی ڈیوٹی لاسو، پوری ٹیم تساں نال ہے۔ اور تساں دی جڑی ٹیم ہے اور ساڑے نال جناب، انشاءاللہ ساڑا تعاون تساں نال۔ بہت شکریہ جی۔ آمین۔ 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 ماشاءاللہ تکی سکنے ہو کہ اگے جس طرح کہ انہاں دسیا ہوا اور دعا بھی ہوئی ہے۔ تے گرین فیض پور شریف ٹیم نشان لائی رہی ہے درخت لانے واسطے، جس وچ فیز 2 واسطے پوری ٹیم جناب ورک کری رہی ہے۔ جس نے وچ جناب راجہ اصغر صاحب ہن، خواجہ اکرام صاحب ہن، مڑی خواجہ شعیب ایڈووکیٹ صاحب ہن، مڑی اس تو بعد ندیم سیرت صاحب ہن، مڑی اس تو بعد جناب ساجد صاحب ہن، کشمیری صاحب، مڑی اکرم چیمہ صاحب ہن، مڑی اس تو بعد آئے نیاز صاحب ہن، پروفیسر بلال صاحب ہن اور پوری فیض پور شریف نی ٹیم ہے۔ اس نے اوورسیز ہن جناب ساڑے خضر صاحب، مڑی اس تو بعد ماسٹر، مڑی اس تو بعد چاچو مسکین ہے۔ تے باقی پوری گرین فیض پور شریف نی ٹیم جناب ورک کری رہی ہے اس ویلے اتھے۔ تے نشان لائی رہے جناب۔ تے ماشاءاللہ چکسواری تو ساڑے عابد بھائی بھی آئے ہوئے کوریج دینے تے۔ تے نال اظہر بھائی آئے نوں۔ السلام علیکم اظہر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحیح ہے، ٹھیک ہے؟ بڑی مہربانی جناب، شکریہ۔ سفیان شیخ صاحب لگے جی اپنا فرائض ادا کرنے فیض پور شریف۔ اللہ تعالیٰ انہاں نی محنتاں قبول کرے۔ بہت شکریہ جناب۔ تے اے جناب نشان لگی رہے جناب گرین فیض پور شریف ٹیم نے، چیک کر سکنے ہو ماشاءاللہ۔